وزيراعظم شهباز شريف سان ايران جي سفير رضا اميري مقدم جي ملاقات، خطي جي صورتحال ۽ امن لاء ڪوششن تي خيالن جي ڏي وٺ، ملاقات ۾ ايران آمريڪا تڪرار جي حوالي سان به ڳالهه ٻولهه، پاڪ ايران ٻطرفن لاڳاپن ۽ علائقائي صورتحال تي به ڳالهيون. شهباز شريف ڳالهين جي ٻئي دور ۾ ايران جي شموليت تي زور ڀريو، ايراني سفير تڪرار جي حل لاء پاڪستان جي سفارتي ڪوششن کي ساراهيو. وزيراعظم پاران ايراني سپريم ليڊر مجتبيٰ خامنائي لاء نيڪ خواهشن جو اظهار، ايراني سفير جي ايران آمريڪا تڪرار جي حل لاء ڳالهين جي ميزباني تي پاڪستان جي تعريف. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار سان برطانوي هاء ڪمشنر جين ميرٽ جي ملاقات، ملاقات ۾ خطي جي موجوده صورتحال تي خيالن جي ڏي وٺ، ٻنهي ڌرين جو تڪرارن جو پرامن حل لاء ڳالهين ۽ سفارتڪاري جي اهميت تي زور، برطانوي هاء ڪمشنر جو چوڻ آهي ته آمريڪا ۽ ايران کي ڳالهين جي ميز تي آڻڻ ۾ پاڪستان جو ڪردار ساراهه جوڳو آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جو ايران جنگبندي ۾ واڌ جو اعلان، سامونڊي لنگهه هرمز جي ناڪابندي برقرار، پاڪستان جي وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل عاصم منير جي درخواست تي ايران تي حملو ملتوي ڪري ڇڏيو آهي، ايران جي حڪومت اندروني طور ٽٽل آهي، تنهن ڪري هو ايران جي گڏيل تجويز اچڻ تائين انتظار ڪندا. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جو سوشل ميڊيا تي بيان چوي ٿو جنگبندي باوجود آمريڪي فوج ايران جي ناڪابندي جاري رکندي ۽ صورتحال تي نظر رکي ويندي. ڊونلڊ ٽرمپ جو جنگبندي ۾ واڌ هڪ طرفو قدم آهي، ايران آمريڪا جي ڳالهين لاء رکيل شرطون مڪمل طور تي رد ڪري ڇڏيون. ايراني اسپيڪر جي صلاحڪار جو چوڻ آهي ته ٽرمپ جي جنگبندي ۾ واڌ جي ڪا به اهميت ناهي، ناڪابندي جو تسلسل بمباري کان مختلف ناهي، شڪست کائيندڙ ڌر شرطن جو حڪم نٿي ڏئي سگهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه ۽ ريلوي واري وزير حنيف عباسي جي صدارت هيٺ اجلاس، سينيئر وزير شرجيل انعام ميمڻ، ناصر حسين شاهه، چيف سيڪريٽري ۽ ٻين جي شرڪت. Karachi circular railway ۽ sub urban train service بحال ڪرڻ تي اتفاق ڪيو ويو، ڪراچي کان روهڙي ۽ جيڪب آباد تائين نيون ٽرين سروس شروع ڪرڻ جو فيصلو، وفاق ۽ سنڌ وچ ۾ رابطا وڌيڪ مضبوط بڻائڻ ۽ انفراسٽرڪچر جي بهتري تي اتفاق، ريلوي ٽريڪ سان گڏ گرين ڪوريڊور ۽ وڻڪاڻي منصوبو شروع ڪرڻ تي اتفاق، اجلاس دوران ريلوي جي زمينن تي قبضن خلاف سخت آپريشن ڪرڻ جو فيصلو، وڏي وزير جو چوڻ آهي ته ڪراچي کي ترت موثر ۽ سستي پبلڪ ٽرانسپورٽ جي ضرورت آهي، هاء رسڪ ڪراسنگ کي ترت اپ گريڊ ڪيو وڃي، عوامي تحفظ پهرين ترجيح آهي، ٽرانسپورٽ نظام کي جديد بڻائي عوام کي بهتر سهولتون فراهم ڪنداسين، ريلوي واري وزير پاران ملير هالٽ انڊر باء پاس جي تعمير لاء اين او سي ترت جاري ڪرڻ جي هدايت، ضلعي انتظاميا کي ريلوي جي زمينن تان قبضا ختم ڪرڻ لاء مڪمل سهڪار جي به هدايت، حنيف عباسي چيو آهي ته گڏيل. ڪوششن سان ريلوي نظام کي جديد ۽ اعتماد جوڳو بڻايو ويندو، ريلوي جي زمين قومي اثاثو آهي، ان جو تحفظ يقيني بڻايو ويندو. سنڌ حڪومت پاران عوام کي سفري سهولتون فراهم ڪرڻ جو سلسلو جاري، سنڌ جي سينيئر وزير شرجيل انعام احمد جي ڪوششن سان ٽنڊو الايار کان حيدرآباد تائين پيپلز بس سروس جي نئين روٽ جو افتتاح، نيون روٽ هالا ناڪي کان ٽنڊو الايار تائين لڳ ڀڳ 40 ڪلوميٽر آهي، هي روٽ نيو سبزي منڊي، ميراڻي ڳوٺ، ٽنڊو ڄام مان گذرندو. ٽنڊو الايار تائين پهچندو، ٻنهي شهرين جي رهواسين ۾ خوشيء جي لهر ڇانيل، ٽنڊو الايار کان حيدرآباد تائين پيپلز بس سروس جي افتتاحي تقريب، M N A Zulfiqar Sattar Bachani, M P A Imdad Pitafi ۽ P P ضلعي صدر ظهير عباس پتافي افتتاح ڪيو. ذوالفقار ستار جو چوڻ آهي ته پيپلز پارٽي ٽنڊو الايار جي عوام کي تحفظ ڏنو آهي، خواهش آهي ته ٽنڊو الايار کان مٽياري، ميرپورخاص ۽ ٽنڊو محمد خان روٽ تي به بسون هلن، پيپلز بس سروس شروع ٿيڻ جو ڪريڊٽ شرجيل انعام ميمڻ ڏانهن وڃي ٿو. امداد پتافي چوي ٿو، شرجيل انعام ميمڻ مون سان واعدو ڪيو هو، جيڪو اڄ پورو ڪري ڏيکاريو. ٽنڊو الايار کان چمبڙ، جهنڊو مري ۽ سنجر چانگ تائين پيپلز بس سروس شروع ڪئي ويندي.